طبعا أول جار من آية 22 سورة التوبة من هل بجار بونگو جماعت. چونکی لوی آیت دیار تکد که توهین بالشرفة عزیزترین مخلوق خدای کرا محمد المصطفى صلى الله عليه وسلم. توهینا زینای پجناو کرن. حتی چند آیت قرآن هاد نخاره خدای تبارک و تعالی گوت عائشة بریه بگناح او همو بختان پیت کن. زانه گلک زحمت بو بو پیغمبر صلی الله علیه وسلم. وکی سورتا توبه هات خاره، وکی سورتا توبه هات خاره کو آیت تو کو عائشة بریه دایکا عائشة گوت هستا اعتذار الپیغمبر صلی الله علیه وسلم که گوتنا از بس لخدای دی اعتذار کم، چونکی خدای اثبات کرد کو امن بری ملوی شولو که او شولا من نکریا. ولی بر هنده آیا او کسانه یک لوا کسانه تقولني مصطح خزمة أبو بكر الصديق بو. أبو بكر الصديق أو عائلة تجيان كرة جاحيلك بو. فهستا أبو بكر قلت قسما بالله والله والله بحياة أخوها حتى حياة من دائدي أز مساعدة مصطحناكم. چونكي مصطح هستا تجا منافقة، تجا منافقة مدينة هاریوان کرد چو دعایه بلاو کرنوا بجانا جنا پیغمبر هوی کرده فاحشه کرده نظام شولی که خرابه کرده اتهام پی کرن. فابو بکر الصدیق گفت حتی نوکا من اواهی من اواکر و اوی ناکم. بری خوب آیات قرآن خدای تبارک و تعالی ابو بکر که او او خاص خدای آیات هنار. طبعا ابو بکر سند خارق و ایدی بحیاتا خو خرزان مصطح نکد. خدای تبارک و تعالی لبا محبته و بو ابو بکر الصدیق انسانی که هنده باش بو آیات قرآن هنار وليعفوا وليصفحوا الا تحبوا ان يغفر الله لكم. الله يا رب العالمين برا اتهامي بشرفات پیغمبر کرا یا ربي اتود بيشه دبي عفوك يا ابو بكر بس نك بس عفو بكي بس دبي گردنا وجي آزا كي دلي خوشي پاكيوا دبي غشك برامبري او مرويت دليت دانا فسبحان الله هندك جا بيكينا نوا دو كسا هن مازن لنو خدای تبارك وتعالى ممكنه للشرف ونامسا مروجي چند مازن هندجي مازن تربيتن. ف آیا ابو بکر صدیق اتود خازه خدا لتخوش بید؟ بله چه گفت؟ اگه بخازه خدا لتخوش بید دبی اتو او کسی عفو بکی، دبی او بختانا کبتا کره دبی تل دلی خود تمیز که و پیک بیا و تگه نابید او بید ابو بکر تو قید گته که اتو هر بیجه من گردنات آزا کرد. زانه گردن آزا کرن لی خوشبون عفو کرن لی اسلام چند مازنه. فابو بكر الصديق حسات شكر قلت والله يا رب العالمين يا رسول الله بيجا خدي من عفو بكت من چند دايل نوكا باشوا حتى مرمجي دهن دي دمي بس خدا من عفو بكت وسونجي خاربو چو جزاء سوندا خوشي دا. فليرة بري خوب دي چند مازنه وخداي لآتا قرآني قلت يا أبو بكر أتظان مصطح لمهاجرة لمكي يهاتي مدينة همو تشتي خوف جي إلاي دعاء فقيرة دعاء خزمتها يعني خزم تجي خزمت جيجنا آخويت لهمو جناحك مازن تره كودي بيت خزمت أو رو هندي أم تجي خزمت خو عزين تجي خلكي بياني عززنين بخداي برا تجي براينا آخويت جارك لمزقوت من إمامتي نيشتك لسمرية كي جماعة يك هاد قلت يا شيخ إجازة هبسم بابي خو ماسكم قلتم بو قلت والله حفص لك قصاناكم قلتم هرا جهنم به أتو چه أو دیواره ماسكي چه بابي خو بمري ماسكي وكيكا تا دوران هتا هتاي تا چه بسري بابي خو هنا بچكي دجي بسري تين فليره بري خوب دي الصلح يا مصلح بري خوب دي بتين چه بسري پیغمبر هنا صلى الله عليه وسلم. پیغمبر صلى الله عليه وسلم چو طائف شاركي هي تقريبا 80 كيلومتر دروي مكة. پیغمبر چو اهل طائف قاس اسلامي عليه الصلاة والسلام وكي چو طائف مزنه طائف حسان حچی چوکی طائف هینانا گوتن هرم بردا خر کنول و ظلام يبدا. Ketine dû Pêxemberê sallallahu aleyhi ve sellem heta li bazarê derkirin. Xîn li serê Pêxemberê sallallahu aleyhi ve sellem tat heta berê pê we. Xudayê tebareka teala pêxemberê xwe bi wî şêweyê dît, got ya Mihemed bes emir ke çiyayê Taîfê de geyin me yek. Çiyayê Taîfê de geyin me yek, dê ke me ax û xolî bo te ewan bi serê te ho hînay. Pêxember sallallahu aleyhi ve sellem got ya Cibrîl bêje Rebbil Alemîn bila ew min ew efû kirin. Ewa gerdena wana min aza kir. Beşqem zurriyeta wana însanê salih tê da bin, musulmanê baş tê da bin. Were berê xwe bidê. Li serê te heta binê pê te berê li te dane, serê çawê te xînê lê tê, serê te, destê te, pê te, bedenê te hemû xînê lê tê. Bêjî wellahî min efû kir. Yekî li me jî kabrayê tiştek negotiye, saleke, du sale, sê sale tu gene axwî. Wallah dê rûreş bi li nik Xwedayê. Wallahî ew ê guh li min bîtin. Çi lêre li ser hêla înternetê jî pêk wernewe belê berî ku ez xutba xwe tewaw kem. Çunkî hêşta ez ê bongo bêjim. Belê xwe bi Hezretî Yûsuf birayê tu hînan birayê tu hînan hawêt ne di bîrê da. Bîrê ne aw lê ye, ne nan lê ye, ne xarin lê ye. Ew kabraya fikir nekirine we îhtîmala ewe noke het bîrê da birizît. Li çolê Xwedê. Wekîl bîrê hate derê, hindek cemaetê bir firoşt. Wekî firotin jinekê dixast şola xirab geb ker nekir, buxtan pê kir, heft sala kete hepsê da. Paşê wekî hate derê, bûwe mesûlê xezîne ew bajêr e. Birayê to hatine nik, Yûsuf û birayê xwe nasîne we. Birayê to hatine nik, ve lêre birayê to.